گدار گلمات۔ نبشتہ کار اسلم تگرانی۔ روچ ءِ استار ءَ ٹک کتگ ات۔ مزار چہ گندلاں پاد اتک، پسیل ءَ آپی زرت ءُ چم ءُ دستانی شودگ ءَ لگت۔ بام ءَ وتی روژن تالان کتگ ات۔ ہمے روژن ءِ ترس ءُ بیم ءَ استار وتارا چیر دیان اتنت۔ مرگانی بانگ ءِ توار ءَ زمین ءُ آزمان سرا زرتگ ات۔ کچک ہم پہ وڑے الاسگ ءَ اتنت۔ ہرانی سرگ ءِ توار ہم پیداک ات۔ کچک ءِ الاسگانی سرا بازیں مردماں وتی لیکہ درشان کتگ ات۔ ملکموت وہدے کہ زمین ءِ سرا کیت، مردمانی گوشگ ءَ کچکاں ابید دگہ کسے نہ گندیت۔ بگندے کچکاں زاناں چیزے دیستگ ات، بلے بالی مرگانی توار ءَ درستیں جنگل سرا زرتگ ات۔ پدا ہراں ہما کت کہ آنی دل ءَ ات۔ مزار پہ بانگ ءَ مسیت ءَ روگ ءَ دیر نہ بوت، کماشانی رچگ ءُ آیگ بوت۔ سنت ءِ وانگ ءَ پد یکے ءَ اقامت کت، مزار ءَ نماز دات۔ اولی رکعت ءَ آئی ءَ سورہ یوسف ونت، وانان کت۔ گڈسرا رست، آ گڑت۔ مقتدی درست ہبکہ بوتنت۔ آ اینچک سال ءُ زمانگ انت، مزار ءَ اولی رند ات کہ نماز ءِ توک ءَ گڑتگ۔ آئی ءَ نماز ترینت، پدا دوبرا نمازی ونت، سلامی ترینت۔ داد کریم ءَ دیم گوں مزار ءَ کت۔ واجہ زاناں چے بوت؟ من سورہ یوسف ءِ وانگ ءَ اتاں، ہمے آیات ءَ رستاں کہ آہاں یوسف چات ءَ چگل دات۔ گوشے زاناں ہمے دمان ءَ من گون اتاں۔ جبرائیل چو تیر ءَ سستگ ات پیداک ات۔ آئی ءِ بیم ءَ من گڑتاں۔ گڑا واجہ اے تچکیں گپے؟ او حدیث ءِ توکا کیت کہ جبرائیل ءَ گوشتگ کہ من دو رند ءَ زمین ءَ شتگاں، من ءَ تورتگ۔ اولی برا وہدے کہ ابراہیم علیہ السلام نمرود ءُ آئی ءِ مردماں آس ءَ چگل دات، من ءَ حکم بوت چہ آس ءَ کپگ ءَ ساری آئی ءِ دست گر۔ دومی رندا واجہ مہتر یوسف علیہ السلام وہدے کہ براتاں چاہ ءَ چگل دات ءُ اے رندا ہم من ءَ گوشتی چوش مہ بیت کہ یوسف چات ءَ بکپیت۔ مزار ءَ اشراق ءِ دوئیں نفل ونت انت ءُ واتر بوت۔ وتی کرگین ءَ آئی ءِ دل ءُ خیال یکوئی سہب ءِ سر ءَ گڑگ ءَ اتنت۔ چہ وتی ہیریں کتاباں یکے شوہازتی کہ ڈکال ءِ مصر آئی ءِ نام ات۔ ایشی ءِ توکا یوسف ءِ کرد ءَ بگر داں گڈسرا در ءَ درست مان ات۔ آ وانان ات، یوسف یعقوب ءِ چک، اسحاق ءِ نماسگ ءُ ابراہیم ءِ کڑاسگ ات۔ بائبل ءِ ردا یعقوب ءِ 12 چک ءُ چار جنین اتنت، یوسف، شمین، یک ماتی ءُ آدگہ دہیں دومی جنینانی اتنت۔ فلسطین ءِ سرڈگار ءِ سرا یوسف ءِ نندجاہ انجیل ءِ کوچگ ات کہ اودا اسحاق ءُ آئی ءِ پت ابراہیم نندوک اتنت۔ ایشی ءَ چہ ابید یعقوب ءِ لہتے ڈگار نابلس ءَ ہم است ات۔ یوسف ءِ بنداتی روچ 904 پیسر چہ عیسیٰ ءَ۔ 1809 پیسر اے چیز دیما اتک انت۔ واب ءِ گندگ ءُ آہاں بزانت دیگ۔ مصر ءِ سرا اے وہداں 15می خاندان ءُ ٹکانی راج ات کہ مصری راجدپتر ءِ توکا شوانگ ہائیکوس بادشاہانی نام ءَ زانگ بوت۔ اے مردم چہ عربان فلسطین ءُ شام ءُ مصر ءَ شتگ۔ 2000 سال پیسر چہ مہتر عیسیٰ مصر ءِ تہتانی سرا نندوک ءُ بادشاہی کنوک اتنت۔ یوسف 17 سال ءِ کچا مصر ءَ سر بوت۔ 3 سال ءَ بی بی ءِ اردلی ات۔ 30 سال ءِ کچا مصر ءِ بادشاہ جوڑ بوت۔ 80 سال ءَ داں آ مصر ءِ مزن ٹکیں حاکمی ءِ تحت ءِ سرا نشت۔ مزار ءَ چہ چپی پہنات ءَ قرآن در کت، سورہ یوسف ءِ چارگ ءُ وانگ بنگیج کت۔ اے ہما زمانگ ءِ گپ انت کہ وہدے یوسف ءَ جست کت، اے منی کماش، من واب گنداں کہ 11 استار، روچ ءُ ماہ منا سجدہ کنگا انت۔ آئی وتی چکا گوشت کہ منی جان، اے قصہ ءَ گوں وتی براتاں مکن، گڑا ترا کجا نہ کجا شاپاں ءُ بیگواہ کناں۔ راست اش انت کہ شیطان انسان ءِ دشمن انت۔ آ ہمے وڑا کنت کہ انچوش کہ تو واب دیستگ۔ تئی ہاوند ءَ ترا کارے ءِ واستا گچین کتگ، آ ترا گپانی مجگا ہیل دنت۔ تئی ءُ یعقوب ءِ چکانی سرا وتی نیامتاں ہمے وڑا پورا کنت، انچوش چہ شمارا پیسر ابراہیم ءُ اسحاق ءِ سرا کتگ۔ اشی توکا ہچ وڑیں شک نیست کہ تئی ہاوند زانوک حکمت داریں۔ راست اش انت، یوسف ءُ آئی ءِ براتانی قصہ ہما جست کنوکانی واستا مزنیں نشانی انت۔ گوں اے گپانی وانگ ءَ مزار جہلانکیاں روان ات۔ کجام جست کنوکانی؟ آ وتارا جست ءَ ات، وت سرا جیڑگ ءَ ات۔ پدا اے گپ ءِ سرا اوشتات، ہو۔ اے ہما انت کہ پرس انت، پرسگ زانت ءِ مستریں سلاہ ءُ نشانی انت۔ تچکیں گپ تہل بیت، بلے راستی رژن انت، راستی منزل انت۔ آ ہمے رژن ءِ پڑا ایر بکان بوت۔ بنی آدم ءَ چہ بنی آدم ءِ سرا پرچا زہر کیت؟ اے جست آئی ءِ دل ءَ چست بوت۔ آئی ءَ وتی چم یک برے پدا قرآن ءِ سرا راہی کت انت۔ یوسف ءِ 10 براتانی کینگ ءَ جہ جتگ ات۔ پت پرچا آئی ءَ دوست داریت؟ آہاں یوسف ءِ گار کنگ ءِ پندل سازت۔ پندل؟ اے باز کوہنیں گپے ات۔ ہابیل ءُ کابیل ءِ سرا زہر اتک، برات ءَ کشت۔ ہابیل ءَ کابیل ءِ سرا زہر اتک، برات ءَ کشت۔ پدا لاشی بڈا ات، نزانتی بکنت چے۔ گراگ آزمان ءِ دلبند ءَ بال ات۔ آئی ءِ پنجگ ءَ مرگی ات۔ کشت ءُ ہون، مکر ءُ فریبانی پندل کوہنیں گپے۔ مزار ءَ وتی دست سرا مشت، جیڑگ ءَ لگت کہ ہر کجا بنی آدم یکیں چما چارگ مہ بنت۔ پدا پندل سازگ۔ ہمے پندل ءِ بازیں کشک بنت ءُ ہمے پندل وتی سرا بارت، انچیں جاہے ءَ در کاریت، پدا ہچ وڑیں راہ ءُ در گندگ نہ بیت۔ آ یوسف ءِ داستان ءِ توکا بڈ وران ات۔ یوسف زندانی ات۔ پوریں 8 سال ءَ آئی ءِ جرم ہمیش ات کہ پندلانی توکا کپگی نہ لوٹیت۔ روان انت۔ History maker Balochi.